صاحب کوں سئیں محمد صغیر صاحب سٹیج تے تشریف گھن آون، اپݨا خوبصورت کلام پیش کرن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میری نہ اتنی عمر ہے تے نہ ہی اتنا تجربہ، تساں سارے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻیا تے کہیں نہیں، صرف چند ہک ݙوہڑے یا ہک غزل۔ عزیز صاحب تاں سݨایا نو بند کے۔ سݨاؤ، سݨاؤ سئیں، سݨاؤ، بسم اللہ۔ تاں اے ہے کہ ہک ڳاݨا ہے جو ہک ݙوہڑا ہئی، اوندے بدلے تے پنج چھی لکھ چھوڑن تے ہک ونگ ترٹ پئی تاں کوئی ڳالھ نہیں، تیکوں ونگ دی ونگ گھنوا ݙیساں۔ ونگ ونگ وچ تیݙا رنگ ہوسی، تیکوں ایہو جیہا رنگ منگوا ݙیساں۔ واہ۔ ونگ ترٹݨ دی شے ہئی، ترٹ پئی ہے، ایویں کر نہ جنگ منگوا ݙیساں۔ توں کملی جھنگ دی ونگ منگدیں، تیکوں جھنگ دا جھنگ منگوا ݙیساں۔ منگوا ݙیساں۔ واہ جی واہ۔ اے ݙوہڑا سݨیا ہئی ڳاݨے اچوں۔ اچھا۔ تے ایندے جواب لکھن، او ذرا غور کرائے۔ بہت اچھا، بہت اچھا۔ میں نہیں آہدی میکوں جھنگ گھن ݙے، میݙی ونگ بھنی ای، میکوں ونگ گھن ݙے۔ ہیں ونگ دا رنگ ٻہوں سوہݨا ہا، ہیندے نال دا رلدا رنگ گھن ݙے۔ ٻانہیں ٻٹیاں کے تئیں میں راہواں، کجھ سوچ ہاں تیݙی منگ گھن ݙے۔ کیوں شکیل ونگاں نیں گھندا، نت کرن سہیلیاں تنگ گھن ݙے۔ بہت اچھے، بہت اچھے شکیل۔ واہ شکیل۔ بہت اچھے شکیل۔ شکیل آکھے کہ توڑے ہک ݙینہہ تاں جیویں صبر تاں کر، کل ویساں جھنگ ونگ گھن آساں۔ جیڑھے رنگ دی تئیں فرمائش کیتی، ہوں رنگ دی ونگ میں گھن آساں۔ حالات اجازت نہیں ݙیندے، جیݙا تھیساں تنگ ونگ گھن آساں۔ میں اپݨا بستہ ویچ کے تیݙی خاطر چن ونگ گھن آساں۔ بہت اچھا، بہت اچھا، بہت اچھا، بہت اچھا۔ تیݙا حکم جو جھنگ دی ونگ دا ہئی، گھن ݙیکھ میں جھنگ دی ونگ آیاں۔ نہ ناپ ݙتئی نہ رنگ ݙسئی، گھن سارے رلدے رنگ آیاں۔ ٻہوں سفر کرائے ونگ تیݙی نے، میں جھنگ توں بعد نیانگ آیاں۔ نئیں ونگ تیݙی کوں شکیل ترٹݨ ݙتا، توڑے جیݙا ای تھیندا تنگ آیاں۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے، بہت واہ شکیل، واہ۔ بہت اچھے۔ اوں ونگاں پیش کیتن۔ اوں آکھیے، ایݙیاں کھلیاں ونگاں گھن آیا ہیں، چھݨکار کریسن ݙر لڳدے۔ تیکوں ملݨ جو آساں ستیاں کوں بیدار کریسن ݙر لڳدے۔ تیݙے ہتھ وچ اپݨا ہتھ پیساں تکرار کریسن ݙر لڳدے۔ تیݙی ضد تے شکیل میں پینی ہاں، بیزار کریسن ݙر لڳدے۔ واہ۔ اس آکھیا، رکھ دل وچ ݙر نہ دنیا دا، پا پیار دی ونگ چھݨکیندی ڄل۔ بݨ ہیر سیالݨ پا ونگاں، پھر سارا جھنگ چھݨکیندی ڄل۔ ہووے چھݨ چھݨ تیریاں ونگاں دی، جیڑھے پاسوں لنگھ چھݨکیندی ڄل۔ نچ جند شکیل دی بلھے شاہ وانگوں، تھیوے خلقت تنگ چھݨکیندی۔ واہ جی واہ، واہ شکیل۔ بہت اچھا۔ ہک ݙوہڑا ہے کہ اڄ کئی شے ہاں تے نئیں پوندی، ٻہوں ماندا ہے ہاں، شالا خیر ہووے۔ جیویں اڄ آئی ہے، ایویں کینی آئی، تیݙی یاد کݙاں، شالا خیر ہووے۔ اڄ ول ول میݙے لباں تے آندے تیݙا ناں، شالا خیر ہووے۔ شکیل میں پتھر دل ہامی، اڄ ماندا ہاں، شالا خیر ہووے۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی، بہت اچھا، بہت اچھا۔